سے آیا بیٹھو. الحمدللہ الحمدللہ میری نگاہ صرف مدینے والے ماہی والے ہیں جی, میں کوئی لالچ نہیں, صرف لالچ ہے اس چیز دا کہ میں سونے نبی دا بھی نوکر بن جاواں, حضور دی امت دا بھی نوکر بن جاواں. تواڈی مہربانی دوستو. دوستو اج دی رات شب براءت توبہ دی رات. کیڑی رات؟ بالکل تقریر شروع ہے, میں تمہید نہیں بننی. اج دی رات توبہ دی رات. ایک بار سارے گج کے بولو اج دی رات. جڑے نہیں بولے مولا انہاں نوں بولن دی توفیق دے, جد اچا بولن مولا ادو تک موت نہ آوے جدو تک انہاں دی توبہ قبول نہ ہو جاوے. اج دی رات توبہ دی رات. اللہ اکبر. حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالی عنہ حضور دے صحابی نے, آپ فرماندے نے جمعہ المبارک آیا مدینے دے تاجدار نے عظیم تقریر فرمائی. عظیم حضور نے خطبہ ارشاد فرمایا. او خطبہ کیڑا ہے؟ مدینے دے تاجدار نے فرمایا, فرمایا صحابہ بندے نو مرن تو پہلے پہلے توبہ کرنی چاہیے. مرن تو پہلے پہلے, بولو بولو, مرن تو پہلے پہلے توبہ کرنی چاہیے. حضور نے فرمایا کہ نیک کم وچ جلدی کرنی چاہیے. نیک کام وچ جلدی کرنی چاہیے اور ایک دوسرے دے نال صلہ رحمی کرنی چاہیے. حضور نے فرمایا صحابہ صدقہ زیادہ دیا کرو, صدقہ دین دی برکت دے نال بندہ مالدار زیادہ ہو جاتا ہے. یعنی صدقہ دین نال بندہ امیر ہو جاتا ہے. بولو صدقہ دین نال بندہ, پھر بولو صدقہ دین نال بندہ امیر ہو جاتا ہے. مدینے دے تاجدار دا عظیم و شان عالی شان اے فرمان ہے کہ صدقہ زیادہ دیو, صدقہ اے دی برکت دے نال بندہ جڑا ہے او امیر ہو جائے گا. دین دی خدمت کرو, رستے نو ٹھیک کرو, رستے دے اندر پانی دا انتظام کرو, مدارس دی خدمت کرو, علماء دی خدمت کرو, علماء دی عزت کرو, بزرگاں نے دین دی عزت کرو, بزرگاں نے دین دی عزت کرو. جدو اے سارے معاملات تسا ٹھیک کرو گے اللہ رب العالمین تانوں مومن دی مور لا چھڈے گا. تے جن نے جنت وچ جانا ہے, جن نے جنت وچ جانا ہے او نے ایمان دی برکت دے نال جنت وچ جانا ہے. پھر حضور صلی اللہ تعالی علیہ وسلم او دے تو بعد ارشاد فرمایا صحابہ پھر انج دعا کریا کرو. حضور نے دعا کر کے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین نو او دعا پڑھ کے سنائی. اللہم اغفر لی وتب علی انک انت التواب الرحیم. اے اللہ دے پاک نبی نے دعا صحابہ کرام نو پڑھ کے سنائی. فرمایا صحابہ ایویں دعا کرنی چاہیے کہ میرے رب میری بخشش فرما. اے میرے رب میری, بولو بولو, اے میرے رب میری. مولا جڑا ہولی بولے نا, ہولی بولے, ہولی بولے,
तौबा ओदी भी कबूल कर लवी पर जड़ा उच्ची बोले ओदी जरा जल्दी कबूल कर लो। ऐ मेरे रब मेरी बख्शिश फरमा, अल्लाह हु अकबर, मौला मेरी बख्शिश फरमा और बेशक तू बेहतरीन और आला तौबा कबूल करने वाला है। क्योंकि तौबा दी रात है जिस वक्त अल्लाह रब्बुल आलमीन ने इबलीस बेईमान नु जन्नत दे विचो कढ़िया, अपने कुर्बे खास विचो कढ़िया और लानत दा तौक उदे गले विच पाया। हुण इन्नी उनू उत्थे इज्जत अल्लाह ने बख्शी सी कि उनू सरदारी इतनी अजीम दित्ती सी, इतनी अजीम दित्ती सी, जिस वक्त उनू कढ़िया ना उनू गुस्सा लगा, गुस्सा लगा, कहन लगा रब रब दी बारगाह विच अर्ज कर लगा, मौला तू मैनू कढ़ दे दिता है पर मेरा हुण तरीका वेखी, मौला मेरा तरीका एक वेखी कि मैं तेरे बंदिया नू तेरे बंदिया नू उदों तक गुमराह करता रवांगा, उदों तक गुमराह करता रवांगा जदों तक इन्हां दे बदन दे अंदर रूह मौजूद रहेगी। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया जा बेईमान मैं रब, कोई मैनू मन लवे मैं फिर भी रब, कोई ना मने मैं फिर भी रब, मैं फिर भी रब, कोई मैनू सजदा कर लवे मैं फिर भी रब, कोई ना करे मैं फिर भी रब, हर मैदान विच हर जगह ते हर मुकाम ते। फरमाया जित जेड़ी है ओ मेरी होनी है, क्यों इज्जतां दा मालिक मैं आ, इज्जतां दा मालिक मैं आ, हर जगह ते शान मेरी, हर जगह ते मुकाम, हर जगह ते शान मेरी, हर जगह ते रिफत मेरी, हर जगह ते इज्जत मेरी, हर जगह ते रबूबियत मेरी, हर जगह ते, हर जगह ते कुदरत मेरी, हर जगह ते कुदरत मेरी। फरमाया मैं रब, मैं रब रहना है, मैं रब रहना है, हर जगह ते मेरी तौहीद दा झंडा ही बुलंद होवेगा। फरमाया जा निकल जा दफा हो जा, फरमाया तू गुमराह करना है मैं अपने बंदियां नू इन्नी शान देवांगा, इन्नी शान देवांगा, इन्नी शान देवांगा। फरमाया ए मरदा होवेगा, मरदा होवेगा, एदा आखरी सा, आखरी सा एथे हलक विच अड़िया होवेगा, ना थल्ले ना उत्ते ना निकले ना आवे ना जावे, एथे अड़िया होवेगा। एदे अंदर गुमान भी पैदा हो गया ना, इन्हें उदों भी तौबा कब कर ली ते मैं उदों भी इहदी तौबा नू कबूल करांगा। लेकिन दोस्तों तौबा करनी चाहिए, तौबा हुण कई आंदे असा ते गुनाह नहीं करदे, असा कदी तौबा करिए? याद रखिया जे अल्लाह दे पाक नबियां कोलों कोई गुनाह नहीं हुंदा, अल्लाह दे नबी कोई गुनाह नहीं करदे, लेकिन ओना जितनी तौबा कीती है, जितनी तौबा कीती है पूरी कायनात दी तौबा एक पासे, अल्लाह दे एक नबी दी तौबा एक पासे, हजरत आदम अलैहि सलाम सरकार दी तौबा, रब्बना ज़लमना अनफुसना وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ। इतनी अजीम तौबा, इतनी अजीम तौबा, अल्लाह अल्लाह रब्बुल आलमीन ने फिर आप दी तौबा नु कबूल फरमाया, लेकिन जड़ी ओना तौबा कीती है तेरे मेरे वास्ते बहुत बड़ा सबक है। हजरत नूह अलैहि सलाम आपने 950 साल तबलीग फरमाई है, किन्ने सौ साल बोलो बोलो, किन्ने सौ साल, जेड़ा उम्र का अंदाजा है, जेड़ा उम्र का अंदाजा है ना वो थोड़ा जहा ए तो उत्ते है। 950 साल आपने तबलीग फरमाई ते आप जिस जगह ते रहिंदे सन
ਭੇਡਾਂ ਤੇ ਬੱਕਰੀਆਂ ਦੇ ਵਾਲ ਇਕੱਠੇ ਕਰਕੇ ਉਹਨਾਂ ਦਾ ਖੈਮਾ ਬਣਾ ਕੇ ਆਪ ਉਸ ਦੇ ਅੰਦਰ ਆਪਣੀ ਜ਼ਿੰਦਗੀ ਨੂੰ ਗੁਜ਼ਾਰਦੇ ਸਨ। ਆਪ ਦੇ ਕਿਸੇ ਯਾਰ ਨੇ ਆਖਿਆ ਕਿ ਹਜ਼ਰਤ ਇੱਕ ਮਕਾਨ ਹੀ ਚੰਗਾ ਬਣਾ ਲਓ। ਆਪਨੇ ਫਰਮਾਇਆ ਮਕਾਨ ਕੀ ਕਰਨਾ ਹੈ, ਬਸ ਅੱਜ ਗਏ ਕੱਲ ਗਏ, ਅੱਜ ਗਏ ਕੱਲ ਗਏ, ਤੇ ਕਰਦਿਆਂ ਕਰਦਿਆਂ ਕਈ ਸੌ ਸਾਲ ਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਉਸੇ ਵਿੱਚ ਹੀ ਗੁਜ਼ਰ ਗਈ। ਅੱਲਾਹ ਅਕਬਰ। ਅਸਾਂ ਏਡੀਆਂ ਏਡੀਆਂ ਬੁਨਿਆਦਾਂ ਦੇ ਮਕਾਨ ਬਣਾਈਏ ਤੇ ਹਿੱਲਣ ਨਾ ਦਈਏ, 60-70 ਤੇ ਜਾ ਕੇ ਅਸਾਂ ਆਪ ਹਿੱਲੇ ਫਿਰਨੇ ਆ, ਠੀਕ ਹੈ, ਅਸਾਂ ਆਪ ਹਿੱਲ ਪੈਂਦੇ ਆ, ਮਕਾਨਾਂ ਨੂੰ ਅਸਾਂ ਹਿੱਲਣ ਨਹੀਂ ਦਿੰਦੇ। ਦੋਸਤਾ, ਇਹ ਜਗ੍ਹਾ ਹੈ, ਇਹ ਧਰਤੀ ਹੈ, ਇਹ ਕਾਇਮ ਰਹਿਣੀ ਹੈ, ਇਹ ਤੂੰ ਮੈਂ ਆਉਂਦੇ ਜਾਂਦੇ ਰਹਿਣਾ ਹੈ, ਤੇ ਜਿਹੜਾ ਸਫ਼ਰ ਮੰਜ਼ਿਲ ਜਿਹੜੀ ਹੈ ਤੇਰੀ ਮੇਰੀ, ਉਹ ਅਸਲ ਕਬਰ ਹੈ, ਹਸ਼ਰ ਹੈ, ਤੇ ਜਿਹੜਾ ਆਖਰਤ ਦਾ ਮੁਕਾਮ ਹੈ ਤੇਰੇ ਮੇਰੇ ਸਾਹਮਣੇ, ਉਹਦੀ ਤਿਆਰੀ ਕਰ ਲਾ, ਤੇ ਸਮਝੀ ਦੁਨੀਆਂ ਦੇ ਉੱਤੇ ਆਉਣ ਦਾ ਤੇਰਾ ਮਕਸਦ ਪੂਰਾ ਹੋ ਗਿਆ। ਪਰ ਅਸਾਂ ਗਫਲਤ ਦੇ ਅੰਦਰ ਜ਼ਿੰਦਗੀ ਗੁਜ਼ਾਰੀ ਹੈ। ਜੇ ਆਖੋ ਤੇ ਹਜ਼ੂਰ ਸੁਲਤਾਨੁਲ ਆਰਿਫੀਨ ਪੜ੍ਹ ਲਈਏ। ਹਜ਼ਰਤ ਸੁਲਤਾਨੁਲ ਆਰਿਫੀਨ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਆਪ ਸਰਕਾਰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ, ਜੋ ਦਮ ਗਾਫਿਲ ਮੁਰਸ਼ਦ ਪੜ੍ਹਾਇਆ ਸਾਚਿਤ ਮੌਲਾ ਨਾਲ ਲਾਇਆ ਹੋ ਤੇ ਕੀਤੀ ਜਾਨ ਹਵਾ ਮਾਇਆ ਹੋ ਮਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਮਰੇ ਗਏ ਬਾਹੋ ਅਤੇ ਤਾਂ ਮਤਲਬ ਨੂੰ ਪਾਇਆ ਰੱਬ ਦਿਆ ਬੰਦਿਆ ਥੋੜਾ ਜਿਹਾ ਉੱਚਾ ਬੋਲ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ, ਹੱਥ ਚੁੱਕ ਕੇ ਬੋਲ ਸੁਬਹਾਨ ਅੱਲਾ। ਰੱਬ ਦਿਆ ਬੰਦਿਆ ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਸ਼ੱਬੇ ਬਰਾਤ ਦੀ ਰਾਤ, ਤੌਬਾ ਕਰਨ ਦੀ ਰਾਤ, ਅੱਲਾਹ ਰੱਬੁਲ ਆਲਮੀਨ ਦੀਆਂ ਮੈਂ ਕੁਦਰਤਾਂ ਤੋਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਜਿਹਨੇ ਸਾਨੂੰ ਪਾਕ ਰਾਤਾਂ ਅਤਾ ਫਰਮਾਈਆਂ। ਰੱਬ ਦਿਆ ਬੰਦਿਆ ਜੇ ਸ਼ੱਬੇ ਮਿਲਾਦ ਵੇਖੇ ਤੇ ਉਹ ਵੀ ਅਦਮਤ ਵਾਲੀ ਰਾਤ, ਜੇ ਸ਼ੱਬੇ ਕਦਰ ਵੇਖੇ ਤੇ ਉਹ ਵੀ ਅਦਮਤ ਵਾਲੀ ਰਾਤ।
رات جے شب معراج ویکھے او وی عظمت والی رات جے شب برات ویکھے تے او وی عظمت والی رات رب دے بندے اینا ساریاں راتاں دا تعلق جیڑا ہے ساڈے دین مدین دے نال اینا راتاں دا تعلق جیڑا ہے مدینے دے تاجدار دی ذات نال رب دے بندے جنہاں دی نسبت مدینے دے تاجدار نال بن جاوے بھاویں رات ہووے بھاویں بندہ ہووے بھاویں جانور ہووے رب دے بندے قربان جاواں او راتاں وی رب والا بنا چھڑدا اے رب جانور وی آلہ بنا چھڑدا اے رب بندے وی آلہ بنا چھڑدا اے رب دیا بندیا جڑی کیڑی نے آکھیا اپنیاں اپنیاں کھڈاں وچ وڑ جاؤ حضرت سلیمان علیہ السلام سرکار نے اپنے ہاتھ تے لیا کے او کیڑی نو رکھیا رب دیا بندیا او کیڑی جنت وچ جائے گی او کیڑی جنت وچ جائے گی رب دیا بندیا خود خود جڑا پیغام لے کے آیا او خود خود جانور جنت وچ پرندہ جنت وچ جاوے گا پرندہ جنت وچ جاوے گا رب دیا بندیا قربان جاواں جڑی سواری تے مدینے دے تاجدار سرکار نے سواری فرمائی اے او سواری جنت وچ جائے گی رب دیا بندیا اگے چل اگے چل او کتا جنت وچ جائے گا او کتا جنت وچ جائے گا جڑا اصحاب کہف دے دروازے تے اپنے بازو پھیلا کے بیٹھا اے رب دیا بندیا او مچھلی جنت وچ جائے گی جڑی مچھلی دے اندر حضرت یونس علیہ السلام کئی دن کئی راتاں جنہاں نے گزاریا اے رب دیا بندیا جے کیڑی جنت وچ جائے گی او پرندہ خود خود جنت وچ جائے گا او مچھلی جنت وچ جائے گی او کتا جنت وچ جائے گا رب دیا بندیا اپنا تعلق حضور نال جوڑ لے اپنا رابطہ حضور نال جوڑ لے اپنی نسبت حضور نال جوڑ لے اپنے گلے وچ غلامی مصطفیٰ دا پٹا پا لے اپنے گلے وچ غلامی مصطفیٰ دا پٹا پا لے رب جانوراں نوں جنت دے سکدا سکدا اے رب سونا جے جانوراں نوں جنت داخل کرے گا پرندیاں نوں در جنت وچ داخل کرے گا کیڑی جنت وچ جائے گی رب دیا بندیا رب دی بارگاہ وچ توبہ کریا کر نسبت مدینے دے تاجدار نال جوڑ لے جتھے جانوراں نوں رب جنت دےوے گا تیرا ٹھکانا جانوراں نال والا تیرا ٹھکانا پرندیاں نال والا تیرا ٹھکانا فرشتیاں نال والا تیرا ٹھکانا فرشتیاں نال والا تیرا ٹھکانا جبریل نال والا تیرا ٹھکانا رب دے عرش نال والا تیرا ٹھکانا کعبے نال والا جے ہر جگہ تے تیری شان والا ہر جگہ تے تیرا مقام والا ہر جگہ تے تیری رفت والا تیری عزت والا رب دیا بندیا جدو قبر وچ جاوے گا حشر وچ جاوے گا تینوں پتہ لگ جاوے گا نبی دی کی شان ہے نبی دے غلاماں دی کی رب دیا بندیا ذرا قربان جاواں مدینے دے تاجدار تو ساڈا تے اسے واسطے ایمان ہے مدینے والا آمنا دلال مدینے والا آمنا دلال اے لگیاں نے بھا جان دا مدینے والا آمنا دلال اے لگیاں نے بھا بڑی مہربانی بڑی مہربانی ہاتھ چوکے پڑ لو جیدہ ایمان اللہ دے پاک نبی واقعی لچ پالے او پڑے دوسرا نہ پڑے بڑی مہربانی جڑا میرے آقا دا غلام ہے ہاتھ چوکے پڑ لوے مدینے والا مدینے والا آمین
والا مدینے والا آمنا دلال لگیاں نے بھا جان دا مدینے والا مدینے والا مدینے والا آمنا دلال لگیاں جان دا مدینے والا صدقے جاواں مدینے دے تاجدار دی میں عظمت تو قربان جاواں اللہ دے پاک نبی مدینے دے اندر تشریف فرمان توجہ کریا جے توجہ کریا جے رات دا ویلہ رات دا ویلہ رب دے بندیا رات دا ویلہ اللہ دے پاک نبی مدینے دے اندر تشریف فرمان میرے پاک نبی نے نظارہ ویکھیا نظارہ ویکھیا پھر رات آئی شب برات دی رات آئی آج دی رات آئی رب دیا بندیا توبہ کرن دی رات آئی مدینے دے تاجدار نے ویکھیا فضاواں معطر ہو گئیاں فضاواں معطر ہو گئیاں فضا معطر ہو گئی خوشبواں پھیل گئیاں اللہ دے پاک نبی دی میں عظمت تو قربان جاوا اللہ دے پاک نبی بیٹھے ہوئے نے جبریل حاضر خدمت ہوئے آ کے عرض کر دے نے وضحا دے چہرے والے آ ولیل دیاں زلفاں والے آ کملی والے آ سونے آ آسمانا والے اپنا مکھڑا کرو اپنا مکھڑا آسمانا والے اٹھاؤ اپنا چہرہ مبارک آسمانا والے اٹھاؤ میرے آقا نے فرمایا جبریل خیر فرض کیتی سونے خیر اپنا مکھڑا آسمانا والے اٹھاؤ میرے پاک مدینے دے تاجدار نے ویکھیا اللہ دی رحمت دا 300 دروازہ کھلا اللہ دی رحمت دا 300 دروازہ کھلے وا مدینے والے تیری عظمت تو قربان جاوا شہر مدینے رہن والے آ تیرے میں غلام دا غلام شہر مدینے مدینے رہن والیا تیرے میں غلام دا غلام ہر شام تے جا کے بہن والیا تیرے میں غلام دا غلام روز رستے چمائی کوڑا پایا روز رستے چمائی کوڑا پایا اے تسا برا آقا کدے نہ منایا اے اپنے اپنے کورا ہاتھ چکو یار اپنے ہاتھ چکے ویکھو جنوں رب نے ہاتھ دتے نے چک کے کورا ویکھے روز رستے چمائی کوڑا پایا اے تسا برا آقا کدے نہ منایا اے کچھ بھی نہ اگوں کہن والیا کچھ بھی نہ اگوں کہن والیا تیرے میں غلام دا غلام تیرے میں غلام دا غلام تیرے میں غلام دا غلام تو سارو رو تو آوا آقا منگیا اینا فکران چی عمران لنگیا امت لئی جا کے رون والیا تیرے میں غلام دا غلام تیرے میں غلام دا
غلام تیرے میں غلام غلام رب دیا بندیا جنوں نسبت مدینے دے تاجدار دی مل جاوے اسے واسطے سلطان العارفین فرماندے نے آپ فرماندے نے بے بسم اللہ اسے تے جس دا ایڈ پسارا ہو وقت میں قربان اتنا توبہ جنوں ملیا نبی سہارا جنوں جنوں ویگ سہارا مدینے دے تاجدار دا ملے آئی اے پوچھنا ہی تے غوث پاک کولو پوچھ کے ویگ مدینے دے تاجدار دا سہارا اے پوچھنا ہی مجدد الفسانی کولو پوچھ اے پوچھنا ہی شیر ربانی کولو پوچھ اے پوچھنا ہی جماعت علی کولو پوچھ اے پوچھنا ہی کرما والیاں کولو پوچھ اے پوچھنا ہی میاں محمد کولو پوچھ اے پوچھنا ہی بابا بلے شاہ قصوری کولو پوچھ اے پوچھنا ہی دادا علی حجویری کولو پوچھ اے پوچھنا ہی خواجہ غریب نواز کولو پوچھ اے پوچھنا ہی رب دیا بندیا نبی دے یارا کولو پوچھ او جنہ دیاں ڈب دیاں کشتیاں مدینے دے تاجدار نے اوے بننے لائیاں نے ایسیاں بننے لگیاں ایسیاں بننے لگیاں خواجہ غریب نوازی ایک نگاہ اٹھیے ایک نگاہ نے 90 لاکھ ہندو نو حضور دا غلام بنا ذرا اچھا بول سبحان اللہ ایویں نہیں یار ہاتھ چک کے بول سبحان اللہ میرا میرا اے میرا اے مشن کہ اج دی رات ضایا نہ ہووے رب دے بندے اللہ دے پاک نبی تشریف فرمانے جبریل آیا کے عرض کر دینے سونیا آسمان والے وے پاک نبیاں دے سردار نبیاں دے امام نبی نے آسمان والے ویکھیا اللہ دیاں رحمتاں دا 300 دروازہ کھلا اے اللہ دے پاک نبی کدی ادھر ویکھدے نے اللہ دیاں برکتاں اللہ دیاں رحمتاں دیاں بارشاں چھلو چھل بارشاں ہوندیاں نے پیاں جے ادھر نظر جاندی اے تے اللہ دیاں رحمتاں جے ادھر نظر جاندی اے تے اللہ دیاں رحمتاں رب دیا بندیا جے ادھر نظر جاندی اے تے اللہ دیاں رحمتاں جے ادھر نظر جاندی اے تے اللہ دیاں رحمتاں رب دیا بندیا 300 دروازہ
300 दरवाजा अल्लाह दियां रहमतां दा खुल्ला ए ओ बरकतां टुरदियां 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 नबी पाक दी छोली विच आईयां अल्लाह ने दस छड्या दुनिया वाले ओ दुनिया वाले ओ जिन्ना जमाल ए जिन्ना कमाल ए जिन्ना फैज ए जिन्नियां रहमतां ने जिन्नियां बरकतां ने जिन्नियां रिफतां ने जिन्ने हुसन ने जिन्ने खजाने ने जिन्नियां कुर्सियां ने जिन्नियां इज्जतां ने जितने कमाल ने जितने जमाल ने फरमाया सब तो पहले साडे यार दे कोल आउंदे ने साडे महबूब दे कोल आउंदे ने साडे यार दी छोली विच आउंदे ने अगे साडे यार दी मर्जी ए साडे यार दी मर्जी ए साडे यार दी मर्जी ए जिन्नू मर्जी रंग छड्डे जिन्नू मर्जी रंग छड्डे साडा यार जाने यार दा ਲੱਭ ਦਿਆ ਬੰਦਿਆ ਕੁਰਬਾਨ ਜਾਵਾ ਤੇ ਤੂੰ ਹੀ ਕਦੇ ਕਦੇ ਰਾਤ ਉੱਠ ਕੇ ਰਾਤ ਸੋਹਣੇ ਮਦੀਨੇ ਦੇ ਤਾਜਦਾਰ ਨੂੰ ਆਵਾਜ਼ ਮਾਰ ਲਿਆ ਕਰ ਆਵਾਜ਼ ਮਾਰ ਲਿਆ ਕਰ ਕੇ ਸੋਹਣਿਆ ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਇੱਕ ਫੇਰਾ ਪਾ ਜਾ ਰੋ ਰੋ ਕੇ ਆਵਾਜ਼ ਮਾਰਿਆ ਕਰ ਐਵੇਂ ਆਖਿਆ ਕਰ ਆ ਵੀ ਜਾ मदीने दा तसव्वुर करके कमली वाले नूं आवाज मार लाओ ते अर्ज करो आ वी जा वल्लैल ज़ुल्फ़ां वाले आ वी जा ਜਿਹੜੀ ਚੱਲੇ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਦੇ ਚਮਨ ਅੰਦਰ ਉਸ ਬਾਦੇ ਬਹਾਰੀ ਦਾ ਵਾਸਤਾਈ ਜਿਹੜੀ ਚੱਲੇ ਮੱਕੇ ਮਦੀਨੇ ਦੇ ਚਮਨ ਅੰਦਰ ਉਸ ਬਾਦੇ ਬਹਾਰੀ ਦਾ ਵਾਸਤਾਈ ਜਿੰਨੇ ਗਾਰ ਚ ਡੰਗ ਤੇ ਡੰਗ ਖਾਦੇ ਉਸ ਯਾਰ ਦੀ ਯਾਰੀ ਦਾ ਵਾਸਤਾਈ ਜਿੰਨੇ ਗਾਰ ਚ ਡੰਗ ਤੇ ਡੰਗ ਖਾਦੇ ਉਸ ਯਾਰ ਦੀ ਯਾਰੀ ਦਾ ਵਾਸਤਾਈ ਜਿੰਨੇ ਨੇਵੇ ਤੇ ਚੜ ਕੇ ਕੁਰਾਨ ਪੜਿਆ ਉਸ ਕਰਬਲ ਦੇ ਕਾਰੀ ਦਾ ਵਾਸਤਾਈ ਜਿੰਨੇ ਨੇਵੇ ਤੇ ਚੜ ਕੇ ਕੁਰਾਨ ਪੜਿਆ ਉਸ ਕਰਬਲ ਦੇ ਕਾਰੀ ਦਾ ਵਾਸਤਾਈ ਰੋਂਦੀ ਰਹੀ ਜੋ ਹੁਸੈਨ ਦੇ ਟੁਰਨ ਵੇਲੇ ਉਸ ਜ਼ੈਨਬ ਪਿਆਰੀ ਦਾ ਵਾਸਤਾਈ ਰੋਂਦੀ ਰਹੀ ਜੋ ਹੁਸੈਨ ਦੇ ਟੁਰਨ ਵੇਲੇ ਰੋਂਦੀ ਰਹੀ ਰੋਂਦੀ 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 ਰਹੀ ਜੋ ਹੁਸੈਨ ਦੇ ਟੁਰਨ ਵੇਲੇ ਉਸ ਜ਼ੈਨਬ ਪਿਆਰੀ ਦਾ ਵਾਸਤਾਈ ਅੱਜ ਸਾਰਿਆਂ ਦੀ ਛੋਲੀ ਭਰ ਸੋਹਣਾ ਮਦੀਨੇ ਵਾਲਿਆ ਤੇਰੀ ਅੰਮਾ ਪਿਆਰੀ ਦਾ ਵਾਸਤਾਈ ਅੱਜ ਸਾਰਿਆਂ ਦੀ ਚੋਲੀ ਭਰ ਮੌਲਾ ਤੇਰੀ ਅੰਮਾ ਪਿਆਰੀ ਯਾਰੀ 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 ਯਾਰੀ
اللہ دے پاک نبی اسمانہ والے ویکھدے نے پئے اج دی رات اللہ برکتاں دیاں بارشاں رحمتاں دیاں بارشاں ہو رہیاں نے حضور صلی اللہ تعالی علیہ وسلم سرکار دی چولی وچ آ رہیاں نے جبریل واپس گئے پھر جبریل امین آئے اللہ اکبر عرض کیتی سونیا پتا جے اج دی رات کیڑی رات ہے میرے آقا نے فرمایا ہاں جبریل پتا ہے اج دی رات کیڑی رات ہے اللہ اج دی رات میرے آقا نے فرمایا مینوں پتا ہے اج دی رات کیڑی عظمت والی رات ہے اللہ اکبر حضور دی بارگاہ دے اندر جبریل عرض کیتی سونیا اج دی رات شب برات دی رات اج دی رات مقدراں دی رات اجل لکھن دی رات توجہ کریا جے ذرا رب دیو بندیو جبریل آ کے عرض کردے سونے آیا اج دی رات شب برات دی رات میرے آقا دی بارگاہ دے اندر عرض کردے سونے آ اج دی رات جنہیں قیام کیتا کھلو کے رب دی عبادت کیتی جنہیں کھلو کے اللہ دی عبادت کیتی عرض کیتی مولا میری قولی فیلی عبادت تیرے واسطے رب دی یاد وچ رویا زار کتار رویا اپنے گناواں نو یاد کر کے رویا اپنیاں عادتاں بریاں نو یاد کر کے رب دی بارگاہ وچ رویا رب دی بارگاہ وچ توبہ کیتی عرض کیتی سونے اللہ رب العالمین نے قیام کرن والیاں نو بخش دتا اج دی رات جن نے رکوع دے اندر رب دی بارگاہ دے اندر توبہ کیتی اللہ رب العالمین نے انہاں نو معاف فرما دتا جنہاں نے اج دی رات سجدے کیتے اللہ رب العالمین نے انہاں نو معاف فرما دتا اللہ رب العالمین نے انہاں نو معاف فرما دتا اس رات نو اللہ رب العالمین مومناں دی بخش فرما دے اج دی رات اللہ رب العالمین اپنے بندیاں دی بخش فرما دے اپنے محبوب دے غلاماں دی بخش فرما دے لیکن او دے تو بعد جبریل عرض کردے سونیا کئی ایسے بدبخت بندے نے کئی ایسے بدبخت بندے نے اللہ رب العالمین نے اپنی رحمتاں دا 300 دروازہ کھولیا ہے کئی ایسے بدبخت بندے نے جنہاں نو اج دی رات وی رب نے معاف نہیں کرنا اج دی رات وی نہیں بخشنا اج دی رات معاف نہیں کرنا میرے آقا نے فرمایا جبریل جلدی دسو بندے کیڑے نے او بدبخت بندے کیڑے نے جنہاں نو اج دی رات اللہ نے بخشنا نہیں جنہاں نو اج دی رات اللہ نے معاف فرمانا نہیں میرے آقا دی بارگاہ دے اندر جبریل عرض کردے سونیا بدکاریاں کرن والا رب دی بارگاہ دے اندر او دی کوئی عزت نہیں او دی کوئی بخشش نہیں اللہ رب العالمین نے بدکاریاں کرن والے آنوں بخشنا نہیں جدو تک پکی توبہ نہ کر لین اللہ رب العالمین نے شراب دے آدیاں نو بخشنا نہیں جدو تک پکی توبہ نہ کر لین اللہ رب العالمین نے ماپیاں دے گستاخ نو بخشنا نہیں ماں باپ دے گستاخ نو بخشنا نہیں جدو تک اپنے گناواں دی معافی نہ منگ لین اللہ رب العالمین نے جڑا پڑوسیاں دے نال ہمسائے دے نال بدتمیزی کردا اے اونوں بخشنا نہیں جادوگر نو بخشنا نہیں مشرک نو بخشنا نہیں رب دے بندیا اللہ دی بارگاہ دے اندر کنے ذلیل نے شرابی کنا ذلیل اے ماپیاں دا گستاخ کنا ذلیل اے مشرک کنا ذلیل اے آ شراب دا
बेदाती किन्ना दलील है, पत्कार किन्ना दलील है। मैं तेरे अगे हथ बन रब दया बंदया, जेड़े कर ले रब दी बारगाह विच तौबा कर ले, रब दी बारगाह विच तौबा कर ले। किसे नु सताया ही तौबा कर ले, किसे दा हक खादा ही तौबा कर ले, किसे दे नाल झूठ बोलिया ही तौबा कर ले। अपने गुनाहां दी मुआफी मंग ले, हमसाया दा हक दबाया ही तौबा कर ले, किसे नाल झूठ बोलिया ही तौबा कर ले। तौबा एडी वड्डी अल्लाह दी नेमत है, मेरे पाक नबी दी बारगाह विच 100 बच्ची दा 70 बच्चियां दा कातल भी आवे, जिंदा दफन करन वाला आवे, आके तौबा करे सोना नबी ओनू मुआफ फरमांदा है। मेरे पाक नबी दी बारगाह दे अंदर मापिया नू कतल करन वाला आवे, आके तौबा करे सोना नबी ओना नू मुआफ फरमांदा है, अल्लाह ओना नू मुआफ फरमांदा है। मेरे नबी दी बारगाह दे अंदर शराबी आके तौबा करे, अल्लाह ओना नू मुआफ फरमांदा है। मेरे नबी दी बारगाह दे अंदर मुशरक आके तौबा करे, अल्लाह रब्बुल आलमीन ओना नू मुआफ फरमांदा है। गल तौबा करन दी, तौबा करन दी है, रब दे बंदिया नमाज पढ़िया कर ते तौबा करिया कर, कुरान पढ़िया कर ते तौबा करिया कर, ईदी नमाज पढ़िया कर ते तौबा करिया कर, जनाजा वेखे ते तौबा करिया कर, मुर्दा वेखे ते तौबा करिया कर, कब्रिस्तान जावे ते तौबा करिया कर, कोई बीमार वेखे ते तौबा करिया कर, एक हथ कट्टे वाला वेखे तौबा करिया कर, दो हथ कट्टे वाला वेखे तौबा करिया कर, पैरां तो लुज्जा वेखे तौबा करिया कर, अखां तो नबीना वेखे तौबा करिया कर, बीमार वेखे तौबा करिया कर। रब दया बंदिया, अल्लाह रब्बुल आलमीन दी बारगाह दे अंदर ना अकलां दी गल है, ना शकलां दी गल है, ना अकलां दी गल है, ना शकलां दी गल है, उस रब दी बारगाह दे अंदर सोने अमलां दी पर गल की है हसन दे के ओए तू रो ना ले सू तेनु दिता ही किस दलासा सके ओए पासा
رب دیا بندیا اسے واسطے سونا رب اپنے پاک قرآن دے وچ سونا بیان فرماندا اے اللہ رب العالمین فرماندا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ ولتنظر نفس ما قدمت لغد واتقوا اللہ الله خبير بما تعملون الله رب العالمين فرمانا ولا تكونوا كالذين نسوا الله فأنساهم أنفسهم أولئك هم الفاسقون أصحاب النار وأصحاب الجنة أصحاب الجنة هم الفائزون الله رب العالمين فرمان دا ایمان والے ہو مینو خالق منن والے ہو مینو رازق منن والے ہو اللہ فرمان دا میرے کولو ڈرو میرے کولو ڈرو ہر بندہ ہر جان اس بات تے غور و فکر کرے کہ کل قیامت واسطے اونے کیڑی چیز ہے جڑی مالک دی بارگاہ وچ لے کے جانی ہے کیڑا ذخیرہ کیتا ہے پھر اللہ رب العالمین فرمان دا میرے کولو ڈرو میرے کولو ڈرو میرے کولو ڈرو اللہ رب العالمین عز و جل فرمان دا میرے کولو ڈرو میرے کولو ڈرو میرے کولو ڈرو جو تساں کم کردے ہو اللہ رب العالمین فرماندا اے میں انہاں نوں جاننا وا انہاں نوں جاننا وا جو تساں کردے ہو تواڈے سینے وچ چھپیاں گلاں نوں میں جاننا وا تواڈے اندر چھپیاں گلاں نوں میں جاننا وا تواڈے کماں نوں جاننا وا ظاہری باطنی خفی چلی ساریاں چیزاں نوں میں جاننا وا اللہ رب العالمین فرماندا اے لوگو کتے انہاں لوکاں ورگے نہ بن جایا جے کتے انہاں لوکاں ورگے نہ بن جایا جے انہاں ورگے نہ بن جایا جے جنہاں نے اللہ دا رستہ چھڑ دیتا اللہ دے نال دشمنی پا لئی انہاں ورگے نہ بن جایا جے جنہاں اللہ دے نال دشمنیاں پا لئیاں اللہ دے نال دشمنیاں پا لئیاں انہاں ورگے نہ بن جایا جے انہاں ورگے نہ بن جایا جے جنہاں نے اللہ دے نال مقابلے کیتے اللہ دے نال دشمنیاں پا لئیاں فرعون ورگیاں نے نمرود ورگیاں نے بےمان ابلیس ورگیاں نے ابو جہل ورگیاں نے ابو لہب ورگیاں نے انہاں دشمنیاں پا لیاں اللہ رب العالمین دے نال اللہ رب العالمین فرماندا اے انہاں ورگے نہ بن جایا جے میرے نال دشمنیاں نہ پایا جے میریاں نا فرمانیاں نہ کریا جے میریاں نا فرمانیاں نہ کریا جے میرے حکماں دا مذاق نہ اڑایا جے میرے پیاریاں دا مذاق نہ اڑایا جے میرے نبیاں نہ مذاق نہ کریا جے میریاں کتاباں نال مذاق نہ کریا جے میرے گھراں نال مذاق نہ کریا جے میرے بندیاں نال مذاق نہ کریا جے میرے ولیاں نال مذاق نہ کریا جے میرے گھراں نوں عزت دی نگاہ نال ویکھیا جے میرے ولیاں نوں عزت دی نگاہ نال ویکھیا جے میریاں کتاباں نوں عزت دی نگاہ نال ویکھیا جے میرے محبوب نوں عزت دی نگاہ نال ویکھیا جے سارے نبیاں دی عزت کریا جے اللہ رب العالمین فرماندا اے جڑا عزت کرے گا جڑا عزت کرے گا جڑا عزت کرے گا میں دنیا وچ بھی عزت دیواں گا قبر وچ بھی عزت دیواں گا حشر وچ بھی عزت دیواں گا اونوں پتہ لگ جاوے گا اونوں پتہ لگ جاوے گا سارا جگ بناون والے نے سارا جگ بناون والے نے اپنے بندیاں نوں کنیاں کو عزت دتیاں
جنت والے تے جہنم والے آپس کے اندر برابر نہیں لا یستوی اصحاب النار واصحاب الجنہ اصحاب الجنت ہم الفائزون اللہ فرماندا ہے فیض یاب ہونے جڑے اہل جی ہور آسان دا ترجمہ کرا تے کامیاب ہونے جڑے کامیاب ہوئے جڑا اہل اللہ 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 رب العالمین نے انہاں دا درد بس ہن چند گلاں تہانوں میں سناونیاں نے واہ واہ ٹھکا کے ذرا بس تسا خاموشی نال بیٹھنا اللہ رب العالمین دے نال لو لگی ہوے نا بندے دی تے بندے دا عشق تازہ رہندا عشق جیڑا ہے نا عشق اے بہت بڑی نعمت ہے میرا پیر سید وارث علی شاہ صاحب رحمت اللہ پیر سید وارث علی آپ فرماندے نے اول ہم خدا دا ورد کیجی عشق کی تاس و جگ دا مولویاں پہلے آپ ہی رب نے عشق کی تاس دے معشوق ہے نبی رسول بندے دا عشق تازہ روے نا عشق تازہ روے ایمان کمزور نہیں ہوتا ایمان کمزور نہیں ہوتا تے دوستو جنہاں دے ایمان کمزور ویکھے سمجھی انہاں دے پلے عشق نہیں عشق دا درد جڑا ہے نا وہ اللہ نے بڑا اعلی رکھے اللہ اللہ عشق نے اجازت منگی مولا عشق نے اجازت منگی مولا میں کو اپنا کردار پیش کرنا چاہنا ہے اللہ اکبر جدوں نے اپنا کردار دیتا تے بندیاں نوں پتہ لگا کہ اللہ رب العالمین ایک عشق دی نعمت نوں بنایا ہے جڑی ہر کسے دے حصے نہیں ہونی کوئی ورلے ورلے ہون گے جنہاں نوں اللہ سونا عطا کرے گا ذرا اونچا بولو بندیاں نے عرض کیتی مولا اے نعمت سانو نہیں دیندا ایک نقطہ سن لو یا اللہ اے نعمت سانو نہیں دیندا اللہ رب العالمین نے فرمایا بندیا میرے عشق دا پہاڑ چکھ لوے عرض کیتی ہاں مولا چکھ لواں گا فرمایا اے منزلا بڑیاں اوکھیاں نے فرمایا راتاں نو جگنا پوے گا یا اللہ جاگ لواں گا فرمایا روڑے اٹے کھانے پین گے عرض کیتی مولا کھا لواں گا فرمایا اگ وچ چھالاں مارنیاں پین گیاں یا اللہ مار لواں گا فرمایا چھ ماں دا بچہ قربان کرنا پوے گا یا اللہ کر دیواں گا فرمایا جوان علی اکبر دا لاشا میدان کربلا وچ تڑپدا ویکھنا پوے گا یا اللہ ویکھ لواں گا فرمایا ننی سکینہ دا رونا خیمیاں وچ سننا پوے گا یا اللہ سن لواں گا اللہ رب العالمین نے فرمایا بندیا میرے عشق دا پار چک لوے گا عرض کیتی مولا ہاں چک لواں گا اگ وچ چھالا مارنیاں پین گیاں یا اللہ مار لواں گا فرمایا جدائی برداشت کرنی پوے گی یا اللہ کر لواں گا بچے قرآن
قربان کرنے پین گے یا اللہ کر لواں گا فرمایا جا کے تلواراں پھڑنیاں پین گیاں یا اللہ پھڑ لواں گا فرمایا چھ ماہ دا بچہ قربان کرنا پوے گا یا اللہ کر لواں گا اٹھارہ سال دا علی اکبر قربان کرنا پوے گا یا اللہ کر لواں گا اپنی گردن نوں نیزے دی نوک تے ٹنگاونا پوے گا یا اللہ ٹنگا لواں گا عشق دا بھار یہ نہ آئے عشق دا انداز یہ نہ آئے اسے واسطے کسے نے آکھیا عشق کردا صدا اپنی مرضی دے کمیں عشق کردا صدا اپنی مرضی دے کمیں نائرہ ویکھدا عاشق دا سر نائے کعبہ تینا کربلا وے حضور وہی عشق لے کے اللہ سونے نہ بیٹھے جدو جبریل نے آکے خبر دیتی میں سونے ہیں اے رات شب برات دی رات ہے اینا دی بخشش ہوندی ہے تے اینا دی نہیں ہوندی حضور صلی اللہ تعالی علیہ وسلم کہا رہے اللہ دے پاک نبی سجدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ استقبال کیتا میرے آقا نے نماز نیت بنی نماز ادا کیتا سجدہ فرماندیاں نے حضور نے اتنا لمبا سجدہ کیتا اتنا لمبا سجدہ میں گمان کیتا پتہ نہیں اللہ دے پاک نبی روح پرواز کر گئی آپ فرماندیاں نے میں آئی حضور دے قدمہ پاکاں دے اینچ کر کے ہتھ رکھیا میرے آقا نے سر مبارک اٹھایا نماز نو مکمل کیتا فرمایا عائشہ تو سمجھے یا نبی دی روح پرواز کر گئی جی یا رسول اللہ فرمایا تینو نہیں پتا آج دی رات کیڑی رات ہے سونے حکم فرماؤ سونے حکم فرماؤ میرے آقا صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا عائشہ آج دی رات شب برات دی رات ہے اجل لکھن دی رات ہے میں اس کر کے انی عبادت کیتی ہے کہ جدو میرا نام لکھیا جائے تے عبادت گزارا وچ لکھیا جائے جدو میرا نام لکھیا جائے تے اللہ دے عبادت گزار بندیاں وچ میرا نام لکھیا جائے اللہ دوستو جنہ ساری ساری رات اے گزاریاں رات اللہ رب العالمین انہاں نوں بڑیاں شاناں عطا فرمائیاں آخری گل سن لو سونا رب اپنے پاک قرآن دے وچ فرماندا ہے والذین یبیتون لربہم سجدا وقیاما اور لوگ جڑے ساری ساری رات سجدے قیام دے اندر گزار دیندے نے اللہ رب العالمین دی یاد وچ گزار دیندے نے اوہی لوگ کامیاب اوہی لوگ جا کو تمہیں اللہ دا قرآن ہور پڑھ لو بولو اللہ دا قرآن ہور پڑھ لیے اللہ رب العالمین نے اپنے پاک قرآن دے وچ بیان فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون الذین آمنوا وکانوا یتقون
هم البشرى في الحياة الدنيا وفي الآخرة لا تبديل لكلمات الله ذلك هو الفوز العظيم الله فرماندا ہے خبردار جڑے میرے ولی عبادت گزار بندے نے انہاں نو کوئی خوف نہیں کوئی ڈر نہیں وہی لوگ تقوی والے نے وہی لوگ پرہیزگار نے انہاں واسطے خوشخبریاں نے دنیا آخرت دے اندر اللہ رب العالمین نے قلمے لکھ دتے نے انہاں نو کوئی بدل نہیں سکدا انہاں نو کوئی بدل نہیں سکدا رب دے بندے جنہاں دا رابطہ رب نال جنہاں دا لنگ رب نال جنہاں دا تعلق رب نال جنہاں دیاں راتاں رب واسطے جنہاں دیاں راتاں رب واسطے جنہاں دے دن رب واسطے جنہاں دا کھانا رب واسطے جنہاں دا پینا رب واسطے جنہاں دا اٹھنا رب واسطے جنہاں دی ہر ہر گھڑی رب واسطے جنہاں نو رب اپنے نور دے رنگ وچ رنگ چھڑدا اے رب دے بندیا اوناں تے وی کرم کر چھڑدا ادھی رات دا ویلا اے رب دے بندے ادھی رات دا ویلا اے ادھی رات دا ویلا اے ایک مائی بی بی کرما والی مائی بی بی کرما والی بڑے مقدراں والی بھاگاں والی رات تو ٹھٹ کے رب دی عبادت کردی اے بھئی رات تو ٹھٹ کے رب دی عبادت کردی اے کدی سجدے اندر کدی قیام اندر کدی سجدے اندر کدی رکوع اندر کدی سجود اندر کدی رب دے بندے آ رب دی یاد وچ صدقے جاواں نالے روندی اے نالے تڑف دی اے عرض کر دی اے مولا مینوں معاف فرما دے مولا مینوں معاف فرما دے مولا میں جنت دا لالچ لے کے تیری عبادت نہیں کر دی مولا میں جہنم دے ڈر تو تیری عبادت نہیں کر دی مولا میں عبادت صرف تو صرف تیرے واسطے کرنی آ مولا میں تیرے واسطے سجدے کرنی آ تیرے واسطے قیام کرنی آ تیرے واسطے مولا میں راتاں نوں جاگنی آ مولا تیرے واسطے میں راتاں نوں اٹھنی آ مولا مینوں معاف فرما دے مینوں معاف فرما دے مینوں معاف فرما دے نالے مائی روندی اے نالے تڑف دیے رات پوے تے رات پوے تے اتے بے دردانو اتے نیند پیاری آوے ادھی راتی یاد سجن دی پئی ستیاں آ تے ان بیلی وی بیلی سجنا باد محمد بخشا اتے سنجی پئی حویلی مائی نے صبح کی کرنا لوگاں دی خدمت کرنی تندور تے روٹیاں پکا کے لنگر پکا کے نبی دیا غلاماں نوں مسافراں نوں کھلانا رات پینی رب دی عبادت کرنی رب دے بندیا ہر بندہ ویکھدا اے ماں کنیاں خدمتاں کردی اے اے مائی کنیاں خدمتاں کردی اے ہر بندہ ویکھدا اے ہر مسافر ویکھدا اے ہر چنگا ویکھدا اے ہر مندا ویکھدا اے رب دے بندیا قربان جاواں مائی بی بی دا نام حضرت رابعہ بصری اے اس مائی دا نام حضرت رابعہ بصری اے اس مائی دا نام حضرت رابعہ بصری اے جنے رات نو رب دی عبادت کرنی اینا لمبا سجدہ کرنا اینا لمبا سجدہ کرنا اینا لمبا سجدہ کرنا رات مک جانی مؤذن نے مسجد وچ فجر دی اذان پڑھنی مائی نالے روندی اے نالے تڑف دیے عرض کر دیے مولا کنیا
ਕਿੰਨੀਆਂ ਛੋਟੀਆਂ ਰਾਤਾਂ ਬਣਾਈਆਂ ਨੇ, ਕਿੰਨੀਆਂ ਛੋਟੀਆਂ ਰਾਤਾਂ ਬਣਾਈਆਂ ਨੇ। ਮੌਲਾ ਤੇਰੀ ਰਾਤ ਮੁੱਕ ਗਈ, ਮੇਰਾ ਸਜਦਾ ਨਹੀਂ ਮੁੱਕਿਆ, ਮੇਰਾ ਸਜਦਾ ਨਹੀਂ ਮੁੱਕਿਆ। ਇੱਕ ਇਹੋ ਜਿਹੀ ਰਾਤ ਬਣਾ ਦੇ, ਇੱਕ ਇਹੋ ਜਿਹੀ ਰਾਤ ਬਣਾ ਦੇ ਮੌਲਾ, ਇਹੋ ਜਿਹੀ ਰਾਤ ਬਣਾ ਦੇ, ਇਹੋ ਜਿਹੀ ਰਾਤ ਬਣਾ ਦੇ ਮੌਲਾ। ਮੈਂ ਦਿਲ ਖੋਲ ਕੇ ਤੇਰੀ ਇਬਾਦਤ ਕਰ ਕਿਸੇ ਨੇ ਆਖਿਆ ਅੰਮਾ ਜੀ ਏਡੀਆਂ ਛੋਟੀਆਂ ਏਡੀਆਂ ਵੱਡੀਆਂ ਰਾਤਾਂ ਇੱਕੇ ਸਜਦੇ ਵਿੱਚ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਾਰ ਲੈਂਦੇ ਜੇ। ਆ ਫਰਮਾਉਂਦੀਆਂ ਨੇ ਰਾਤਾਂ ਲੰਮੀਆਂ ਕਦੋਂ ਨੇ, ਰਾਤਾਂ ਲੰਮੀਆਂ ਕਦੋਂ ਨੇ, ਮੇਰਾ ਜੀ ਕਰਦਾ ਏ ਅਜ਼ਲ ਤੋਂ ਲੈ ਕੇ ਅਬ ਤੱਕ ਇੱਕ ਰਾਤ ਬਣ ਜਾਵੇ, ਮੈਂ ਇੱਕੋ ਹੀ ਰਾਤ ਸਜਦੇ ਵਿੱਚ ਗੁਜ਼ਾਰਦੇ। ਰਾਤ ਨੂੰ ਰੱਬ ਦੀ ਇਬਾਦਤ ਕਰਨੀ, ਲੋਕਾਂ ਨੇ ਵੇਖਣਾ ਕਿਨੇ ਰੋਟੀਆਂ ਪਕਾ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਖਵਾਣੀਆਂ। ਇੱਕ ਚੋਰ ਆਇਆ, ਚੋਰ ਵੇਂਦਾ ਰਿਹਾ ਬੜੇ ਦਿਨ, ਵੇਂਦਾ ਰਿਹਾ ਬੜੇ ਦਿਨ, ਵੇਂਦਾ ਰਿਹਾ। ਚੋਰ ਸੀ, ਚੋਰ ਬੜੇ ਵੱਡੇ ਦਿਨਾਂ ਦਾ ਚੋਰ ਸੀ, ਡਾਕੂ ਲੁਟੇਰਾ ਵੇਂਦਾ ਰਿਹਾ ਰੱਬ ਦਿਆ ਬੰਦਿਆ। ਉਹਨੇ ਆਖਿਆ ਕਿਤੇ ਮੌਕਾ ਮਿਲਿਆ, ਇਹਨਾਂ ਪੈਸਾ ਮਾਈ ਕੋਲ ਜਿਹੜੀ ਰਾਤ ਨੂੰ ਇਬਾਦਤ ਕਰਦੀ ਏ, ਦਿਨੇ ਤੰਦੂਰ ਤੇ ਰੋਟੀਆਂ ਪਕਾ ਕੇ ਲੋਕਾਂ ਨੂੰ ਖਵਾਉਂਦੀ ਏ, ਬੜੀ ਮਾਲਦਾਰ ਏ, ਬੜੀ ਮਾਲਦਾਰ ਏ। ਇਹਦਾ ਛੁੱਗਾ ਮੈਂ ਲੁੱਟਾਂਗਾ, ਇਹਦਾ ਘਰ ਮੈਂ ਲੁੱਟਾਂਗਾ। ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਉਹ ਕਰਮਾਂ ਵਾਲੇ ਨੂੰ ਕੋਈ ਪਤਾ ਨਹੀਂ, ਅੱਲਾ ਦੀਆਂ ਬਰਕਤਾਂ ਲੁੱਟੀ ਜਾ, ਅੱਲਾ ਦੇ ਘਰ ਦੇ ਵਿੱਚੋਂ ਫੈਲਦੀਆਂ ਬਾਰਿਸ਼ਾਂ ਲੁੱਟੀ ਜਾ। ਰੱਬ ਦਿੰਦਾ ਏ ਉਹ ਦੇਣ ਵਾਲਾ ਏ, ਰੱਬ ਦੇ ਫਕੀਰ ਲੁਟਾਉਣ ਵਾਲੇ ਨੇ। ਇੱਕ ਦਿਨ ਮੌਕਾ ਤਲਾਸ਼ ਕੀਤਾ, ਚੋਰ ਆ ਗਿਆ ਅੱਧੀ ਰਾਤ ਦਾ ਵੇਲਾ, ਹਜ਼ਰਤ ਰਾਬਿਆ ਬਸਰੀ ਦੇ ਘਰ ਚੋਰ ਆ ਗਿਆ। ਆ ਕੇ ਜਿਸ ਵੇਲੇ ਲੱਗਾ ਤਲਾਸ਼ੀ ਲੈਣ, ਉਧਰੋਂ ਨਮਾਜ਼ ਦੇ ਤਹੱਜੁਦ ਦਾ ਵੇਲਾ ਹੋਇਆ, ਬੀਬੀ ਪਾਕ ਕੁੱਠੀਆਂ ਨੇ ਮੁਸੱਲਾ ਵਿਛਾਉਣ ਲੱਗੀਆਂ ਨੇ। ਵੁਜ਼ੂ ਕੀਤਾ, ਮੁਸੱਲਾ ਅੰਦਰੋਂ ਲੈਣ ਗਈ ਬੀਬੀ ਪਾਕ, ਅੰਦਰੋਂ ਮੁਸੱਲਾ ਤੇ ਚਾਦਰ ਲੈਣ ਗਈਆਂ ਨੇ। ਅੰਦਰ ਵੇਖਿਆ ਚੋਰੇ ਚੋਰੇ ਚੋਰੇ, ਉਹ ਲੱਗਾ ਨੱਸਣ ਲੱਗਾ, ਅੰਦਰੋਂ ਨਿਕਲ ਕੇ ਨੱਸਣ ਲੱਗਾ। ਬੀਬੀ ਪਾਕ ਨੇ ਗੋਟ ਤੋਂ ਫੜ ਲਿਆ, ਫਰਮਾਇਆ ਪੁੱਤਰਾ ਕਿੱਧਰ ਜਾਣਾ ਏ, ਰੱਬ ਦਿਆ ਬੰਦਿਆ ਕਿੱਧਰ ਜਾਣਾ ਏ। ਉਹ ਮਿੰਨਤਾਂ ਪਿਆ ਕਰਦਾ, ਮਾਂ ਜੀ ਮੈਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦੇ, ਮਾਂ ਜੀ ਮੈਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦੇ, ਮਾਂ ਜੀ ਮੈਨੂੰ ਮੁਆਫ ਕਰ ਦਿਓ। ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਪੁੱਤਰਾ ਕਿੱਧਰ ਆਇਆ ਸਾਂ, ਆਖੇ ਮਾਲ ਲੁੱਟਣ ਆਇਆ ਏ। ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਮਾਲ ਚਾਹੀਦਾ ਈ, ਜੀ ਅੰਮਾ ਜੀ ਮਾਲ ਚਾਹੀਦਾ ਏ, ਜੀ ਅੰਮਾ ਜੀ ਮਾਲ ਚਾਹੀਦਾ ਏ, ਮੈਨੂੰ ਮਾਲ ਚਾਹੀਦਾ ਏ। ਆਪਣੇ ਫਰਮਾਇਆ ਚੱਲ ਵੁਜ਼ੂ ਕਰ, ਜਦੋਂ ਵੁਜ਼ੂ ਕਰਾਇਆ, ਮੁਸੱਲਾ ਵਿਛਾਇਆ, ਉੱਤੇ ਖਲਾਰਿਆ, ਉੱਤੇ ਖਲਾਰਿਆ, ਫਰਮਾਇਆ ਦੋ ਰਕਤ ਨਮਾਜ਼ ਪੜ ਲੈ। ਜਦੋਂ ਰਕੂ ਵਿੱਚ ਗਿਆ ਏ, ਉਧਰ ਬੀਬੀ ਸਜਦੇ ਵਿੱਚ ਪੈ ਗਈ, ਅਰਜ਼ ਕਰਦੀ ਏ ਇੱਜ਼ਤਾਂ ਦੇਣ ਵਾਲਿਆ ਮੌਲਾ, ਸ਼ਾਨਾ ਵਾਲਿਆ ਮੌਲਾ, ਇਹ ਮੇਰੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਆਇਆ ਸੀ, ਮੇਰੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚੋਂ ਕੁਝ ਨਹੀਂ ਲੱਭਾ, ਮੈਂ ਆਪਣੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚੋਂ ਕੱਢ ਕੇ ਤੇਰੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਵਾੜ ਦਿੱਤਾ ਏ, ਤੇਰੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚ ਵਾੜ ਦਿੱਤਾ ਏ। ਜੇ ਮੌਲਾ ਤੇਰੇ ਵਿਹੜੇ ਵਿੱਚੋਂ ਇਹਨੂੰ ਕੁਝ ਨਾ ਲੱਭਾ, ਇਹਨੇ ਤੈਨੂੰ ਰੱਬ ਨਹੀਂ ਉਮਲਣਾ, ਮੌਲਾ ਇਹਦੀ ਝੋਲੀ ਭਰ ਦੇ। ਜਦੋਂ ਚੋਰ ਸਜਦੇ ਵਿੱਚ ਗਿਆ ਏ, ਇੰਨਾ ਲੰਬਾ ਸਜਦਾ, ਇੰਨਾ ਲੰਬਾ ਸਜਦਾ ਕੀਤਾ, ਬੀਬੀ ਆਂਦੀ ਏ ਪੁੱਤਰ ਉੱਠ, ਪੁੱਤਰ ਉੱਠ। ਅਰਜ਼ ਕਰਦਾ ਏ ਮਾਂ ਜੀ, ਹੁਣ ਮੈਂ ਸਿਰ ਚੁੱਕਾ ਕਿ ਰੱਬ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਲੁੱਟ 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 ਲੁੱਟ।
ਕਹਿੰਦਾ ਮਾਂ ਜੀ ਹੁਣ ਸਿਰ ਚੁੱਕਣ ਕੇ ਰੱਬ ਦੇ ਖਜ਼ਾਨੇ ਲੁੱਟਣ ਦੇ ਕਰਦਾ। ਅਰਜ਼ ਕੀਤੀ ਮੌਲਾ ਮੇਰੇ ਘਰ ਵਿੱਚੋਂ ਕੁਛ ਨਹੀਂ ਮਿਲਿਆ, ਮੈਂ ਆਪਣੇ ਵਿਹੜੇ 'ਚ ਚੁੱਕ ਕੇ ਤੇਰੇ ਵਿਹੜੇ ਵਾੜ ਦਿੱਤਾ, ਹੁਣ ਤੂੰ ਜਾਣ ਤੇਰਾ ਕੰਮ ਅੱਲਾ ਹੋ ਜਾ। ਤੇ ਫਿਰ ਉਹਦੇ ਵਿਹੜੇ ਤੇ ਭਰੇ ਨੇ ਨਾ, ਉਹਦੇ ਖਜ਼ਾਨੇ ਭਰੇ ਨੇ, ਮਾਸ਼ਾ ਬਰਾਬਰ ਵੀ ਕਮੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਉਹ ਜਿੰਨਾ ਵੀ ਦੇ ਛੱਡੇ ਆਪਣੇ ਬੰਦਿਆਂ ਨੇ ਅੱਲਾਹ। ਲੇਕਿਨ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗ ਕੇ ਤੇ ਵੇਖੋ, ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗ ਕੇ ਵੇਖੋ, ਉਹ ਮੰਗਣ ਵਾਲਿਆਂ ਸਵਾਲ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਦੇ ਸਵਾਲ ਰੱਦ ਕਰਦਾ। ਉਹਨੇ ਸਾਨੂੰ ਪੈਦਾ ਕੀਤਾ ਹੈ, ਜੇ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਨਾ ਮੰਗੀਏ ਤੇ ਕਿਹਦੇ ਕੋਲੋਂ ਮੰਗੀਏ? ਤੇ ਜੇ ਉਹਦੇ ਖਜ਼ਾਨੇ ਕਮੀ ਨਹੀਂ ਆਉਂਦੀ, ਤੂੰ ਮੰਗ ਕੇ ਤੇ ਵੇਖ, ਤੇਰੇ ਮੰਗਣ ਦੇ ਉੱਤੇ ਸੋਹਣਾ ਕੁਛ ਵੀ ਹੋ ਜਾਏਗਾ, ਤੈਨੂੰ ਅਤਾ ਵੀ ਕਰ ਚੱਲੂਗਾ। ਅੱਲਾ ਤੈਨੂੰ ਆਬਾਦ ਰੱਖੇ, ਇਸ ਮਸਜਿਦ ਨੂੰ ਆਬਾਦ ਰੱਖੇ, ਮਸਜਿਦ ਨੂੰ ਆਬਾਦ ਕਰਨ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਅੱਲਾ ਆਬਾਦ ਰੱਖੇ, ਇਸ ਬਸਤੀ ਨੂੰ ਆਬਾਦ ਰੱਖੇ। ਅੱਜ ਦੀ ਰਾਤ ਸਾਨੂੰ ਇਬਾਦਤ ਦੇ ਵਿੱਚ ਗੁਜ਼ਾਰਨ ਦੀ ਅੱਲਾ ਸੋਹਣਾ ਤੋਫੀਕ ਬਖਸ਼ੇ। ਆਮੀਨ ਯਾ ਰੱਬਲ ਆਮੀਨ। ਰੰਗਦ ਪੇਲਾਖੋ ਸਨਾਮ ਸਮਾਏ, ਹਦਾਇਤ ਪੇਲਾਖੋ ਸਨਾਮ ਮੁਸਤਫਾ ਜਾਨੇ ਰਹਿਮਤ ਸਨਾਮ ਸ਼ਮਾਏ, ਬਜ਼ਮੇ ਹਦਾਇਤ ਪੇਲਾਖੋ ਵੋ ਹਮਾਰੇ ਨਬੀ ਹਮ ਮੁਲਕੇ ਉਮਦੀ, ਵੋ ਹਮਾਰੇ ਨਬੀ ਹਮ ਮੁਲਕੇ ਉਮਦੀ। ਸਲਾਮ ਸ਼ਮਾਏ, ਬਜ਼ਮੇ ਹਦਾਇਤ ਪੇ ਔਰਸੀਓ ਥਾਮ ਲੋ ਦਮ ਨੇ ਮੁਸਤਫਾ, ਸੀਓ ਥਾਮ ਲੋ ਦਮ ਨੇ ਮੁਸਤਫਾ ਜੀਆਂ, ਸੀਓ ਰਹਿਮਤ ਪੇਲਾਖੋ ਸਲਾਮ ਮੁਸਤਫਾ ਜਾਨੇ, ਰਹਿਮਤ ਪੇਲਾਖੋ ਸਲਾਮ ਸ਼ਮਾਏ, ਬਜ਼ਮੇ ਹਦਾਇਤ ਪੇਲਾਖੋ ਸਲਾਮ ਸਲਾਮ ਦਰਬਾਰ ਹੈ, ਇੱਕ ਨਜ਼ਰੇ ਕਰਮ ਕੀ ਕਰ ਦੁਆ ਕਾ, ਤੂੰ ਬੇੜਾ ਪਾਰ ਹੈ ਉਹਦਾ
کھڑے کاغذ غلام اور پیش کر دے غلام آنا سلام السلام اے گلشن وحدت کے پھول اور یہ سلام عاجز ہو قبول اللهم صل علی سیدنا و مولانا محمد و صحابہ سیدنا و مولانا محمد و بارک وسلم مولا کریم ہم سب نے مل جل کر تیرا ذکر کیا تیرے پاک محبوب کا ذکر کیا انبیاء علیہ السلام کا ذکر خیر کیا گیا تیرے محبوب بندوں کا ذکر کیا گیا مولا مولا آج کی رات عظیم رات برکت والی رات مولا اس رات کا ذکر کیا گیا تیرے گناہ گار بندے تیرے اس پاک گھر میں بیٹھے ہیں مولا دور دراز علاقوں سے تشریف لائے اس محلے سے تشریف لائے تیرا ذکر کیا مولا ہم سب کی اس بابرکت محفل کو قبول و منظور فرما تیری طاقت کے ساتھ تیری توفیق کے ساتھ ہمیں جو کچھ آتا تھا ہم نے مولا عرض کیا تیرے محبوب کی امت کے سامنے پیش کیا مولا ہماری اس حاضری کو قبول و منظور فرما ہمارے مولا بھائی محمد بوٹا ساجد اویسی چشتی صاحب اور دیگر مولا محلے والے جتنے بھی ہیں سب کو خیر و برکت عطا فرما دور دراز سے جتنے بھی آئے ہیں سب کو خیر و برکت عطا فرما مولا اس بستی سے اس علاقے سے مولا حاضرین مجلس کے عزیز اقربا مولا چھوٹے بڑے کلمہ پڑھنے والے صحیح العقیدہ جو دنیا سے جا چکے ہیں مولا اس بابرکت محفل کا ثواب سب کی روح کو حاصل کرتے ہیں قبول و منظور فرما سب کی قبروں کو منور فرما مولا اس بستی کی خیر فرما اس بستی کے لوگوں کی خیر فرما مولا اس بستی کے چھوٹے بڑے بچوں کی خیر فرما ہماری مائیں بہنیں بیٹیاں اپنے اپنے گھروں میں بیٹھی ہیں مولا سب کو خیر و برکت عطا فرما ہم سب کو پانچ وقت کا پکا سچا نمازی بنا مولا ہم اپنے صغیرہ کبیرہ ظاہری باطنی قولی فعلی گناہوں سے توبہ مانگتے ہیں مولا ہماری توبہ کو قبول فرما ہمیں نیکیاں کرنے کی نیکیاں پھیلانے کی نیکیوں کی دعوت دینے کی مولا ہم سب کو توفیق عطا فرما مولا کریم ہمارے عیبوں پر پردہ پوشی فرما ہمارے عیبوں پر پردہ پوشی فرما مولا ہمارے عیبوں پر ہمارے گناہوں پر پردہ پوشی فرما ہم گناہگار ہیں سیاہکار ہیں بدکار ہیں مولا ڈوبے ہوئے ذلت میں ہیں جو کچھ بھی ہیں تیرے محبوب کی امت میں سے ہیں مولا اپنے پاک حبیب کی برکت سے مولا ہمیں معاف فرما مولا کریم ہمیں معاف فرما حاضرین مجلس کے عزیز و اقارب رشتہ دار کلمہ پڑھنے والے مولا والدین مولا اور بچے چھوٹے بڑے جو بھی دنیا سے جا چکے ہیں مولا سب کے درجات بلند فرما سب کے درجات بلند فرما مولا کریم ہم سب کو حاسدوں کے حسد سے ظالموں کے ظلم سے مولا شیطان کی شر سے دشمنوں کی شر سے لوگوں کی شر سے ہم سب کو محفوظ فرما ہمیں پانچ وقت کا پکا سچا نمازی بنا مولا ہم گناہوں سے توبہ مانگتے ہیں بدکاریوں سے شراب خوریوں سے والدین کی نافرمانی سے شرک سے مولا اور رشتہ داروں کی نفرتوں سے مولا ہم توبہ مانگتے ہیں مولا ہماری توبہ کو قبول فرما غیبت سے جھوٹ چگلی چگلی سے مولا لڑائی جھگڑوں سے ہم توبہ مانگتے ہیں ہماری توبہ کو قبول فرما
مولا کریم جن بھائیوں دوستوں نے اس محفل پاک کا اہتمام انتظام کیا سب کو دین و دنیا کی نعمتیں عطا فرما، سب کی چھولیوں کو مالا مال فرما، سب کے علم و عمل میں عمر میں رزق میں مولا برکت عطا فرما۔ مولا کریم ہمارے ملک پاکستان کی خیر فرما، پوری دنیا میں جہاں جہاں مسلمان آباد ہیں خوشحالی نصیب فرما۔ ہمارے مسلمان بھائی فلسطین میں، برما میں، مولا کشمیر میں اور دیگر ممالک میں جس قدر بھی ظالموں کے ظلم کا شکار ہو رہے ہیں، کافروں کے مولا ظلم کا شکار ہو رہے ہیں، ہمارے مسلمانوں کی مدد فرما، مسلمانوں کو محفوظ فرما، مسلمانوں کی حفاظت فرما، مسلمانوں کو فتح نصرت عطا فرما۔ مولا کریم جو ہمارے بزرگ اس مسجد میں آئے ہیں مولا سب کو خیر و برکت عطا فرما، ہمارے نوجوان جو آئے ہیں سب کو خیر و برکت عطا فرما، اس مسجد کو آباد فرما، اس مسجد کے امام و خطیب کے علم و عمل میں عمر میں رزق میں مولا برکت عطا فرما، ہم سب کی چھولیوں کو فیض کرم سے مالا مال فرما۔ صلی اللہ علی حبیبہ محمد۔